اور مئے مولانا بارے ای وڑی گپ مجنے۔ اگاں شما گپ جنے، ما اوں گپ جنگ زانی، ما جت کنے، لیکن جب ما گپ بکنے گڑا مئے اور شمے درمیان ءَ ہچ پرک نہ بی، ما شما یک بئیں۔ گڑا انچو جیسے کہ شما نی دلار گیری کنگ ءَ، گڑا شمے و مئے مان یک بی، ما دلار گر نئیں۔ دروت و درہبات گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ئے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ مولانا ہدایت الرحمان یک رندے پدا گوں چیزے مطالباتاں گوں دھرنا دیگا انت۔ ہمے درگت ءَ یک بلوچ زالبولے وائس سوشل میڈیا شنگ انت کہ مولانا ہدایت الرحمان پہ مئے حق ءِ واستہ دھرنے دیگا انت، بلے بازیں مردم مولانا ءَ پہ ہونا تنیگ انت۔ آ دگہ چی گوشی، گڑا بیا اشکنیں ہمے وائس ءَ، بلے آئی چہ پیسر اے ویڈیو لائک و شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت بات۔ سلام علیکم ماسی زینی، چطور ئے؟ وش ئے؟ طبیعت وشیں؟ ہمے مردم کئیں کہ اشی ما کائیں مولانا ءِ جنگا؟ بگو بیا، گڑا ترا مات دوبارہ پیداک نہ کتا کہ تو مولانا ءَ دست جنے۔ چشیں مات گوار نیستیں کہ کپتگینی نئیں مولانا کہ تو مولانا ءَ کائے دست جنے۔ بگو بیا، بگو۔ پہلا گپ ہمشی، مہنگائی مولانا ءِ دستا نئیں، مہنگائی شمے ملک ءِ سرکار ءِ دستا ایں۔ اے گپا شما وتی سرکار ءَ بجنے، مولانا ءَ مجنے۔ اے گپا شما دو نہ کنے کہ مولانا ءِ بارے اے گپا کنے تاں۔ بیائے، نندے، چہ مہنگائی کیا کتا؟ مولانا ءَ کتا؟ مولانا یک انچیں غریبیں عوامے نشتہ، مئے عوامانی واسطہ گپ ایں، مئے دریا وردانی واسطہ گپ ایں، مئے بلوچانی چکانی واسطہ گپ ایں، مئے نشائی کرشی ءِ مثال مئے تریاکین منشیات واسطہ گپ ایں۔ مولانا دگہ چیے گپ ایں؟ مولانا او شریں گپ کنگے۔ شما کمو بسوچے، کمو بچارے، اے وڑے گپ شمارا لج نہ کن، شما اے گپاں جنگا اتاں کہ ما مولانا ءِ جنگا کائیں۔ بیائے کولیں ماسی زینیگا، بیائے، ما شمئے استقبال واسطہ نشتگیں، ما شمئے پیشانی ءَ چکیں، ما شمئے دستا چکیں، شما بیائے انشاءاللہ، بیائے بنندے بچارے، گڑا ما شمارا پیش داریں۔ السلام علیکم، منی مات و براتاں، ماسی بیگم قرباناں۔ دنیا داری چو نئیں، پیسہ ورگ چو نئیں، اور چمچہ چوش نئیں کہ تو سمجھگئے۔ ترا میرے پیسے و ہزاری کور کتا، ترا میرے منجلے بٹا کور کتا۔ کون سی تئی مرد کہ سرکاری ملازمے بیتا؟ میر امل ءَ لگائینتا، کجام محکمہ ءَ لگائینتگی؟ منی جان تک وتی سیاہیں سرے اسپیت کو، ہمے دریا ءِ پشتا۔ منی جان تک مولانا مئے حق و حقوق ءِ واسطہ نشتا، او مئے واسطہ نشتا، مئے عوام ءِ واسطہ نشتا۔ منی جان کو وتی شوق ءِ واسطہ وترا بے واب نہ کتگی، وتی شوق ءِ واسطہ وتی لوگ و جاگہ یل نہ داتنتی۔ ادا نیتکا، مئے واسطہ کہ یک کسے کہ بسوچی کہ مولانا مئے واسطہ نشتا، مئے حق و حقوق ءِ واسطہ نشتا، آ چوشیں مزنیں ہبر نہ کنتیں، وتی غلطیں ہبر وتی زبان ءَ نہ کشی۔ اے وتی چمچہ ءِ کرّیگا بگوش نا۔ ترا اگہ میرا مثلاً 2000 داتا، گڑا من ترا پنچ پچیرا مولانا ءِ کرا دیاں، 5000 گیشتریں چہ 2000 ءَ چی۔ صحیح ہے؟ دعا مدے مولانا ءَ۔ غوث ترا تئی چکاں نہ جاں، تئی مرداں نہ جاں، ترا نہ جاں۔ مولانا ءَ غوث بجنا، شاباشی مولانا ءَ غوث بجنا کہ مرچی شمئے دپ گوادر ءِ عوامانی دست دپا روگئی، ہمشکا مولانا ءَ غوث بہ برا بزاں۔ واہ بھائی واہ، شاباشیں شمارا۔ گوادر ءِ توکا اصلا چی ایر کنے، حیران بئے، بازیں بے وقوفیں مردم ہستیں کہ ہمے طریقہ کننتیں۔ ترا اے چیزے غم نئیں ماسی بیگم جان کہ برتگیں مردم بیگواہانی مات و می برات و پتاں و گوارانی چم ارسا پراں۔ شما اے چیزے پکرا نہ کنے، شما اے چیزے پکرا نہ کنے کہ مئے دریا ہنچو بیتا کہ مئے دریا ہشک درچک بیتا، بلکہ گونڈیں چک چار شپ و چار روچا گژنا وپتگاں۔ شما اے سوچا نہ کنے، کم سے کم تو مزنیں زالی، تو وتی دپے خیال بکن، تو وتی دپے چارگ بکن، تو یا برے سوچ کوام گپ شرے اور کجام گپ شر نئیں کہ من وتی دپا چی بکشانی۔ شمارا اے سوچ نئیں کہ مئے گوادرے مردم سک بزگ وار ذلیل بیتگاں، دریا شتگاں، بے این آئی سی دریا نشتگاں۔ شمارا اے سوچ نئیں، شمارا اے سوچ نئیں کہ مئے برتگیں مردم برتگنت، گار و بیگواہ کتگنت، یعنی ماتانی دل روچے مرچی سوچگیں۔ شمارا اے سوچ نئیں، شمئے وتی چک بیتینا، شمارا گڑا نی شمارا گڑا چیزے بیتگاں نا، بلے دگرے دگرے چک واسطہ کسا نہ توری۔ صحیح ہے۔ مولانا مرچی شما ہبر حال دائتا، منی جان تک ماسی زینی کمزور نئیں کہ شما استیں بیائے کہ مولانا ٹچ بکنے۔ مولانا ٹچ کنگ مزنیں ہبرے، شمارا شمے پیمیں لچی داسیاں درنئے تو کہ پترگا بیلا بازیں۔ یاد کائیں گپا، من انچو انگا من نہ مرتگ، من زندگی کہ مولانا کسے ٹچ بکن، ٹچ بکنے بے آزمائنتے۔ اصل گپ شمارا جیلس بیگیں، شمے لاپ سوچگیں، شمارا وش نہ بیگیں۔ مولانا نشتا، نشتا مولانا پاد نئے، کسی ایسی کی تیسی۔ مولانا نشتہ، مئے بالکل مئے دا حق و حقوقانی مسئلہ حل بی۔ ما مولا چے کتا، میر حمل مئے واسطہ چے کتگی؟ چکا سالیں گوادر ایم پی، چکا سالیں ما جب وتی سر چست کتا گوادر ایم پی ہمیشی، ما دگہ ایم پی نہ، ہمے میر حمل بیتا، ہمے بیتا، چے کتگی مئے واسطہ؟ ما بھی ملے بھی آزمائینے، ما چارینے، ما دائینے ووٹ، ما یہ چی کنیں؟ ما بالکل آئی ء ساتھ بئیں نا۔ ما چاریں رؤف ء مئے واسطہ چی کتا، گوادر ایم پی بیتا، مولانا انگو سیٹ و نہ برتے ایم پی، شما جیلس بئے گئے، واتے ببارتے شمئے وڑیں مردم منی کلا زندگی ماہیگے وڑا تڑپی، انشاءاللہ بارتی۔ منی وائسا دیما شیئر بکنے، ما منت وار شمے۔ اے جنین اصل ء سوک و لاپاں، اے جنین سوک و لاپاں، اے جنین من نزاناں چی واسطہ، اے جنین، اے مردین درست سوک و لاپاں۔ روچے یک گپے جناں، کدی گوشاں مئے ماہیگ رتکاں، کدی گوشاں مئے لینانی تار سستگاں، کدی گوشاں کہ مئے چوشیں، کدی گوشاں آئیں، کدی گوشاں اشیں۔ اے سوک و لاپاں، مولانا پاد نئے، ایشاں جوابیں۔ ہرچی کناں بکناں، ہرچ زامے جناں بجناں، ہرچی کناں بکناں۔ اے دیراں اے گپا کنگ ء آں، اے انگا نزیک نیاں۔ ترا من وار نہ دیاں، انشاءاللہ من واضحاں۔ یکے من اشاں بساں، کلی جنین ء بزیری بہ تمبو ء چیرا، من اشی ء سلام کناں۔ اے دیریں گپاں جنگ ء کہ مولانا ء چش کتا، مولانا ء نہ کتا، شما عوام ء وت کتا وتی واسطہ۔ شما دراصل وت وتی ملک ء شری ء نئیلے۔ شما کہ مرچی مردم بیتینے، شما انسان بیتینے، شما وتی براتانی، وتی پتانی کارانی تکلیفی شما بدیستیں، شما اے گپ نہ جتگ، وتی زبان ء چی شما اے گپ نہ جتگ۔ انچو کہ آ تربتی، ما انچو کہ تربتی روچ ء روزگارے، مرچی تربتی گاریں، اے انگا دیر نشتہ اے گپاں جنگ ء۔ اے نزیک بہ بی مولانا ء بارے ء اے گپاں بجن، انچیں شاماتے اشی دپ ء توکا ما بجن، آئندہ وقت مولانا ء نام اشی زبان ء نئیتیں۔ السلام علیکم ایبو جان۔ ہاں، ایبو، پہلا تو جی ڈی اسپتال ء برو، تئی حمل جان ء گنی جی ڈی اسپتال۔ مئے نئیں، مئے ملا جان ء نئیں۔ تئی حمل جان ء جی ڈی ایں، تو برو، برو تی بڈے علاج ء بکن کہ کا کاجا و نود و باکلیں کے بایا تی بڈ ریش ایں، برے ہمیشی ء علاج ء بکن کہ پیلوک سجی روچ تی بڈ ایں، تو اے گلی و پرا گلی ء تو نشتگ ئے، مئے مولانا ء برا بلا گوشگ ء۔ شاباش انت ترا، تی سرکاری نوکری کجام ایں؟ تو کجام میک اپ ء سرا حمل ء لگائینتا کہ تو نندے مولانا ء برا بلا کنے؟ چارے منا گندے ترا گوں چپیں چماں، چم ظاہر تی بڈ ریس ء کاجا ء با کنگ ء، تو انگا نندے مولانا ء برائی کنے۔ حمل ء سپورٹ بہ، حمل ء بگو ترا نوکری ء برے داں، تو رندا اے گپا بجاں، ترا نہ لگتا۔ ترا نہ لگتا اے وڑیں چیز، ہمائی ء لگتا کہ کرسی ء ہمے قلم ء واجہ، ہمائی لگتا مرچی قلم ء واجہ بیتینے، انگت تو چمچہ یے بکتی۔ تو گوشے کہ مولانا ڈال نگرد نہ چیا برو یا یا دکان ء ملا جنت بازار ء انچیں ڈال ء جلدی گرداں۔ مئے ہمے ڈالے ما مولانا ء واسطہ لوٹینے ڈرنا ء سرا، ہمے ڈالے انچو گردی، آپ ء بھی ضرورت نے، پٹے آپ ما کنی، انچو موش بھی کہ ڈرنا ء مردم ورگا سیر نہ کنن جان، اے گپا یاد کا۔ تو شر کاجا ء باکلیں کے بائے تو چے درد ورے؟ بزگیں بیچارہ ترا کہ میر ء کرا عزتی بیتی، میر حمل کلمتی کرا عزتی بیتی، گڑا تی بڈ ریش نہ بیتی، بے جی ڈی ء برو تی بڈ چیک اپ کنائیں۔ السلام علیکم، منی گروپ ء جنکاں، پارٹیاں، شما وشے، جوڑے، برابرے، براتاں، گواراں، شما وشے، شما طبیعت وشیں؟ اچھا، اے جنین جو گپائیں گوشی مولانا شومے، مولانا اشی، مولانا آئیں، مولانا آئیگا نندگا گوں گرانجانی کپتا، گرانجانی مولانا آئیگو نندگا گوں نہ کپتا، گرانجانی شما عوام وتی واسطہ پیدا کتا۔ صحیح نا؟ شمارا ہما پیسہ دیاں، ہما لالچ دیاں، شما ہمایانی نیمگا ئے۔ آ کہ حق ایمان ء گپا کاں، شما آیانی فیور ء نہ ئے۔ انی مولانا چچو، مولانا ء مارا ساتھ داتا چچو، شما مرچی مولانا ء انچو گوشے کہ مولانا گنوکے، مولانا گنوکے نہیں، مولانا وتی عوام ء واسطہ کنگے۔ مولانا گنوکے نہیں، مولانا وتی عوام ء واسطہ کنگے۔ اور اے دعایاں شما مولانا ء دئیگے تا نا، جزاک اللہ۔ سمجھائے گی، اے دعایاں شما مولانا ء دئیگے تا کہ اشیا سوچ، اے شومیں آ نہ اشکنگیں، لیکن اے دعایاں شما مولانا ء دئیگے تا نا، دعا پدا، دعا ء بیرا و خیر ما نہ دیے۔ مولانا مئے براتیں بی، مولانا مئے پتیں بی، مولانا مئے مستریں بی۔ تو اے گپا دیر ء نشتگ ء جنگ ء جان کہ من جنیناں زیریں کائیں مولانا ء جنیں۔ ہما روچ بہ بیت، تو بیا وتی طاقت ءُ پاور ءَ مارا پیش دار، ما ترا سلام کنیں۔ او اڑے چمچہ، بیا ہمت بکن، وتارا پیش بدار، چارا تئی توکا چنچو ہمت استیں۔ زاناں 500 دیگے، برے 1000 گے، دیتا و گنوکے دپ پچیں۔ تئی خیالا تو ہرچی گوشے ما ہچ نہ گوشی، تو سرا چڑھنی، ہرچی مئے مولانا گوشے ما خاموش بئی نندیں۔ بیا تو مولانا دست پر کا، زاناں چی مولانا مات و گوار نیستیں۔ ما اوں مولانا مات و گوارے، صبر، ما اوں تیارے، تو بیا مولانا دست پر کا، پدا ما چارے تئی ما چے حالا کنیں۔ تئی حالا پدا ما انچوش کنیں نا، پدا گڑا اے گوادر ءِ ہر جنینے کہ اے وڑے گپ کنتے، آ پدا آئی نسل بھی یاد کا کہ ما کدی بھی اے وڑے گپ نہ کناں۔ بے ادب نہ ورے گوتی گپاں۔ بیا تو مولانا دست پر کن، مولانا آباد ایں، اللہ پاک مدد تے بات۔ مئے مولانا جنگ ءِ کوشش مکن اور وتی دپا بھی بند کن، تو زیادہ وک وک کنگ ءَ۔ کچکاں ویسے بھی عادت کتا وکگ۔ اور منی یک گپے بھی اشکنے۔ شما گوشگ ءَ کہ ما جنینا زیرے کائیں مولانا ءَ جنیں، مارا بھی قسم خدائے، شما جنینا بزیرے بیائے مولانا ءِ تمبو ءِ چیرا، ما شمارا بھی سلام کنیں، سلام۔ مولانا ءَ شما چی شمے شتریں مولانا ءَ دست پر کت نہ کناں، منی وائساں ہر جاگہ شنگ کنتاں۔ تو انچو مولانا ءَ را دعا ہبر دئیگ ءَ، ما دننگا تک شمے جو میر حمل بیتا نا، میر صاحب شما کنتے، ما اشی ءِ خلافا کدی بھی گپ نہ جتا۔ ما ہمیشہ اگر مولانا سپورٹ کتا، دننگا تک بھی سپورٹ کنے اور دیما بھی انشاءاللہ کننے۔ لیکن ما کدی بھی شمے حمل ءِ نام نہ داتا، غلطیں گپ نہ کتا۔ گڑا شما بھی وتی دپا کنٹرول ءِ توکا بکنے۔ اور مئے مولانا ءِ بارے ءَ اے وڑیں گپ مجنے۔ اگاں شما گپ جنے، ما اوں گپ جنگ زانیں، ما جت کنیں، لیکن جب ما گپ بکنیں، گڑا مئے اور شمے درمیان ءَ ہچ فرق نہ بی۔ ما شما یک بئیں گڑا۔ انچو جیسے کہ شما نی دلار گیری کنگ ءَ، گڑا شمے و مئے مان یک بی، ما دلار گر نئیں۔ ما چاریں ہما شریں، ما ہمائی ءَ سپورٹ کنیں۔ تو اگاں میر ءَ ہر کس ءَ سپورٹ کنے نا، وتی دپا، وتی زبان ءَ کنٹرول ءَ بکن۔ اے وڑیں دپ و زبان مارا بھی گونی، اے وڑیں گپ کہ تو مئے مولانا ءِ بارے ءَ گپ ءَ، اے وڑیں گپ ما ہم جت کنیں، لیکن ما نہ لوٹیں کہ جنگ اور فساد ادا پیداک بہ بیت۔ ہمے واسطہ وتی دپا کنٹرول ءَ بکن اور آئندہ اے وڑیں وائس ویڈیو شائع مکن۔